سمعني لما عن تسخات تدلي نجر كنجرك هذه خونسه كتخونه زجبك نجر كنجرك يا مزي على ما يتجنع عند عبلت تدللك يا تعزلنا كنا تحجزيه سب سلز بخيز مسلوط يلن سلز معررون زمس جنزب يلن سلز تقوده زمس كبر يلن مبكاي مالته تسعير اللخو مالتي زخونه نجر نزي مقبار مقنعة لاني مستبل دماني هو كان الصفات مرحة كم زي لها كتفلت لك لو مئة مرج أنا أتكايو وين نزل عالم عندما مررك تنبر ويد ما نبعتك صريكا صنعك تكون كان زام سجات أمكا كل تمرج أتاتب كرمي خلو ويك سبب ركا كتفادل لخا ويد ما كم ندار تطعيمك زيادة صنعك تكون يخان صنع عصباتك أنزا نفسنا سرعة يمزغيروا سلزي تقود أخا أزيخات أنكيرك تسرح سلزي تنعك دما زيادة سونتك تخنص دخم سب سلمن تأيو إذن عايز قد من ندابلي بكي حيال السبات جن كما يجرى نزنا جرزي مداي وعوتي جورن دولي حطون مبكاي العخات رح يزت فاكه علم جن تقصليا بزعبات عرخة زي سمع لن وصيت كاجن كله كريك جمري أبكن دي سلمن تاين دابل كتمرر كميل كحتت كما يجري عوت كما يجري يبلص وانقوا نايتهم سعرات كتقم تطوبل نبعتك من قد يزرقني مخنيات خدمة صقمك فصيما يفوتحني دخم انتخونك عبي محابر سبقا زخوان بوتاي كهلوان كانيو صنعكون ويدما نزل عالم ترقص حازي نبعتك حساسو موتسن عالم تصبايك ازلا ازا فيديو زيا كتصنعك اتقليال كتحاسبك لو محادا وسانك كتوسنك حتى كايدلي كاولو مجميرك مبكاي تتوابل او كومنت تاسيال لوكيلك ونصحف لي ازا قال زيا عبي مدرخ عوتك مسكر خوين نقرب تحجزنيا لكن دا جبركا نزق صلو حيره دقائق مساين تصنحقا سلست عبيت مشترات افيوتكا صنعك تكون لما تخل منقدي حدا كلتن داولكونا بخاخ قروميه حبير كان نصنح قدامي تنطبي كانزا مسمصكا كسبركا يتفقدلو ብዙ حساب سقاي مسمصه سلامنتاي اننا بلا ابي مريت تدفي بكي ግን ሓደ ሓቂ ክነግረካ ቃንዛ ኣብ ህይወትካ ዘይተርፍ ነገር እዩ እቲ ዋና ነገር ግን እቲ ዝመጽ ቃንዛ ከመይ ተተኣናግዶ ዝብል እዩ ድኹማት ሰባት ንስቃዮም ንኽድሃሉን ንኽስበሩን ምክንያት ከም ዝኾነ ገይሮም እዮም ዘቕርብዎም ጽኑዓት ሰባት ግን ስቃዮም ከም ነዳድ እዮም ዝጥቀምሉ ዝተንዓካሉ መዓልቲ ዝያዳ ንኽትሰርሕ ሓይሊ ይኹንካ ኣብቲ ዝሓሰርካሉ መንገዲ ድማ ሓድሽ መንገዲ ንኽትፈጥር መንገዲ ይኹንካ ንብዓትካ መንገዲ ይፅርግን እዩ ረሃፅካ ግን ዓለምካ ይፅቕይር مبكاي تطوابل مو كانزا خناب سنة سرعة ويقع ديسيبلين قيرو كانزا مستسمعك زيادة حموش دقائق سرح مسدخم كادما زيادة حادة سقوم تتقوعز عالم نستسوابر سبه ره الرهيب اللان عالم نستسوابر نقر رقيصة نزتل على سبت رح يتسجد لو ميزال لخالو سقاي صبحنا بتبصحوت صنعات مسال اليوم لنفس خاي تفرح الله كانزا خا نعخا تتكمل كاي تفقدلو نسخا نقانزا خا تتقمل مو حيالكون مبكاي خان عقد رح يزدفك تسمو أنزا خان بعود كيرو زيا اتقدمت متكليا حزد ما نبتا خاليتي زيادة كان كتقون الطعمك والصاني تنتف وصدك اتخاليت نتبيه عالمنا نبعتك اي كتريونيا وزيتك طرح التمزنا نسبات بزح دخيبية بزح تساغيلك نقرم تخليخا ግን حقኛ حق ክነግረከም ሰባት ብዛዕባ ዛንተኻ ስቃይኻ ፈጽሞ ይጨንቆምን ዓለም እንታይ ያምጽኻ ያትብለክ ኩልሻ ብዛዕባ ጻርኻ ዝስማዕ ነገር የለን ውጽኢትካ ግን ኩሉ ክርዩ ድኹም ወዲ ሰብ ኣብ ሕብረተሰብ ቦታ ይብሉን ጻርኻ ውጽኢት እንተዘያምጽዮ ኣብ ንፋስ ከም ዝረገጽካ ሕሰብ ኣብ ክንዲ ስለምንታይ ትብል ከመይል ከሕተት ከመይ ገረ ይዕወት ከመይ ገረ ይበልጽ ቋንቋ ሰነፋት ፈጽምካ ክትቀበላ ይግበካን كابلو مجميركا بقالاتك سمعنكا بتبل بوصيتكا كتزارب جمر سباتاي تخلني خاكولو خاكلو بقالاتي تملسلو بعاوتكا ملسلو اتزعابي حين مفدح عابي عاوت مزقاب ترحيو نبعاتكا من قد يسرقن مخنياتاتكا دما تسقمكا يفتحون صنعخن وي دما نزل عالم ترقص عالم نتعواتاي ترحيا بوتات تهبه وصيت زيبولو صعري واقا يبولون نمخنياتاتكا قتلو مما وصيت ولد أزي أتخليت متكليا حز خانة بتصلسيت قصدك سالسيت نتبي لنفس خايت دخلا مبزحة سبه نفعلو انداو دقائقات رخبو داخي ملقم سمعيتي باللين
ሎሚ ኣይኸልን እዚኦም ኩሎም ናይ ስዕረት ቃላት እዮም ንነፍስኻ ክድህላ ተጀሚርካ ንውድቀትካ ቦታ ተመቻችለኻ ማለት እዩ ስነ ስርዓት ወይ ከዓ ዲሲፕሊን ማለት ስምዒትካ ብዘየገድስ ክትገብሮ ዘለካ ነገር ምፍላጥ ወይ ከዓ ምፍጻም ማለት እዩ ስምዒትካ ንዓኻ ክእዘካ ይትፍቀደሉ በተቃራኒ ንስኻ ንስምዒትካ ዓዝዞ ኣይካልን ዝብል ቃል ካብ ኣይምሮኻ ውፅዮ ሓቀኛ ጽኑዕ ሰብ ነቲ ኣብ ውሽጡ ዘሎ ሰነፍ መንነት ቀቲሉ ይዝለዓል ንነፍስኻ ጨካን ኩን ትኽኺት ክስዕረካ ይብሉን ዝያዳ ስራሕ ፍርሒ ክመጽእ ከሎ ናብቲ እትፈርሖ ነገር ተጓዓዝ ዓለም ንብዓትካ እምበር ንልመና ቦታ ኣይትህብን እያ ሎሚ ምቾት መሪጽካ ስራሕካ እንተዘይሰሪሕካ ጽባሕ ንውርደት ትዳልውለኻ ማለት እዩ ንብዓትካ ሕሰሶ ሞተስም ሎሚ እትኽእሎ ዘለኻ ስቃይ ጽባሕ ሓራካ ውፅካ እዩ ስነ ስርዓት ዘይብሉ ዝኾነ ይኹን ሰብ ናይ ድሌታቱ ባርያ እዩ ዝኸውን ባርያ ክትከውን ዲኻ ወይስ ጎይታኻ ክትከውን ትደሊ ሕዚ ወስን ምብካይ ጠጠው ኣብል እሞ ንነፍስኻ ብጭካንን ብስነ ስርዓትን ህነጻ እምበኣር እዛ ቪድዮ እዚኣ ክትውዳ እያ ምክንያትካ ሰሚዕና የለና ንብዓትካ እውን ርኢና የለና ግን ኣይጨንቀንን ዓለም እውን ከምዚኣ እያ ክትብለካ ሎሚ ካብዛ ቪድዮ እዚኣ ወፂኻ ናብቲ ዝለመድካዮ ምምራር ክትምለስ ትኽእል ኢኻ ግን ሓደ ነገር ፍለጥ ጽባሕ ምስ ወደካ ዘልዕለካ ይትረክብን ኣብ ጣዕሳ ኢኻ ክትነብር ሕጂ ንብዓትካ ሕሰስ ምክንያታትካ ቅበሮም ቆልዓ ምዃን ጠጠው ኣብል እሞ ወዲ ተባዕታይ ወይ ከዓ ጠንካራ ሰብ ንምዃን ታሪክ ንምጽሓፍ ተስም ታሪክ ብጽንዓት ብተግባር እዩ ዝጽሓፍ ሎሚ እንተዘይተስኢኻ ጽባሕ ንውርደትካ በዓልኻ ተሓታቲ ክትከውን ኢኻ እዛ መልእክቲ እዚኣ ንተዓዘብቲ ዘይኮነትስ ንጀጋኑ እያ ለውጢ ንምምጻእ ዝወሰንካ እንትኾንካ ኣብ ኮሜንት ተስኢ ኣለኹ ኢልካ ጽሓፈለይ ኣብ ቀጻሊ ብኻልእ ቪድዮ ክንራኸብ ኢና ላይክ ምግባርኩም ሕዚ እውን ኣይትረስዑ ሰብስክራይብ ምስ ትገብሩ ሓቢርና ክንዓቢና ናይ ስራሕ ሰብ እንትኾንካ ለውጢ ምስ ትደሊ ኣካል እዛ ስድራ እዚኣ ምዃን ግድን እዩ ሰብስክራይብ ግበሩ ብኻልእ ቪድዮ ክንራኸብ ኢና ደሓን ኩኑለይ